غفر له ما تقدم من ذنبه. Dilii isaa Rabbiin subhaanahu wa ta'ala isaaf maara. Duba obboleeyyan keenya, duba isaaf maara. Duba akka gartee warra nuu maaru irraa taanu, insha Allahu ta'ala, jabeeysinee hojjechuun, jabeeysinee dalagachuun nurraa barbaachisaa jechuudha. Obboleeyyan islaamaa, akka malee jabaachuu qabna. Duba ergaa Rabbi alayhi salaatu wassalaam, namni Leeylatul Qadrii kana Rabbi dhugoomsa haala ta'een, Rabbi dhugoomsa haala ta'een, suhaaba isaa waan dalage Rabbi irra lakkaawwata haala ta'een, dilii isaa Rabbi subhaanahu wa ta'ala isaaf maaree jira. Rabbi subhaanahu wa ta'ala akkana jee Rabbi, ergamaa Rabbi alayhi salaatu wassalaam. Aishaan radiyallahu anha, Rabbi sirra haa jaalattu, riwaa Muslim keessatti ergaa Rabbi alayhi salaatu wassalaam: يجتهد في العشر الأواخر ما لا يجتهد في غيره. Kurnan booda akka maleetti jajjabaataa je, waan kurnan duraa keessatti hin jajjabaanne je ergaa Rabbi alayhi salaatu wassalaam. Waan kurnan amma dabarsine keessatti hin jajjabaanne keessa akka malee jajjabaate ergaa Rabbi alayhi salaatu wassalaam. Akkana jette Aishaan radiyallahu anha. Duba Abi Saciid al-Khudri radiyallahu anhu, ergaa Rabbi alayhi salaatu wassalaam maalii jee? Duba اعتكف عشر الأول من رمضان. رمضان irraa gaafa jalqabaa kan duraa i'tikaafa seenee ergamaa Rabbi alayhi salaatu wassalaam. Eegasii kan lammaffaa i'tikaafa seenee, hamma dhumfixaa jirru kana. Eegasii jechuun ammas odoo gartee akkasi jiru jechuudha. Odummaa kana kanatti gartee kas lammaffaa keessa jiru, kasi duraa keessa jiru beeksifamee jechuudha ergaa Rabbi alayhi salaatu wassalaam. Duba ergaa Rabbi alayhi salaatu wassalaam, ani gartee ittiin fufa, إني أعتكف العشر الأول ألتمس هذا الليلة. Halkan kana barbaaduudhaaf, halkan Leeylatul Qadrii kana barbaaduudhaaf kurnan duraatti bu'ee nin dhabeeje. ثم اعتكفت العشر الأوسط. Kan jidduu kanatti bu'eetiin nin dhabeeje, keessaa waa takka hin jiru je. ثم أتيت فقيل لي. Eegasii gartee na dhufanii naan jaanii je manaamatti. Duba ergaa Rabbi alayhi salaam: إنها في العشر الأواخر. Kurnan boodaati je. Manaamni ambiyaa haqiqa kiyyaa fi keetiin sayin waxyiidha. Duba kurnan boodaati jeen jechu. فمن أحب منكم أن يعتكف فليعتكف. Namni isinirraa i'tikaafa seenuu fadhu haa i'tikaafa seenu. Kana ergaa Rabbi alayhi salaatu wassalaam. Namni isinirraa i'tikaafa seenuu fadhe haa i'tikaafa seenu. فاعتكف الناس معه. Ummanni gartee i'tikaaf ergamaa Rabbi wajji seenan. قال وإني أوتيت أريتها ليلة وتر. الله أكبر. Halka kurnan boodaa kanarraa illee halka qarii keeysatti ta'uudhaan arkee ergaa Rabbi alayhi salaatu wassalaam. Kana keeysatti وإني أسجد سبيحتها في طين وماء. Gartee subii guyyaa sanii, halkan sanii anaa sujuuduuni fark, roobni roobee gartee naa bishaanii fi horofa keeysa sujuuduuni farkee je subii. Duba halkan gartee sun maali jennaan, فأصبح إرقى ربي عليه الصلاة والسلام من ليلة 21. هل كان قرتي دي دمي في تكفى إرقى ربي عليه الصلاة والسلام دوني بريسفته وقد قام إلى الصبح. كرسو بيوقاغو فمطرت السماء فوقف المسجد. Samiin roobni roobee, duba gartee dhimmuun dhimmisee, masgiinni dhimmisee. فأبصرت نين أركي duba أبي سعيد الخدري رضي الله عنه. Duba ergaa Rabbiitiin arkee isaa sujuud في الطين والماء. Horofaa fi bishaanis nin arkee jee. Duba gartee adda isaati irratti فخرج حين فرغ من صلاة الصبح وجبهته وروثة أنفه فيما الطين والماء. والله ergaa Rabbi عليه الصلاة والسلام wayta subii raabee hunoo horofa addaa fi funyaanii fi gartee bishaan funyaan isaati irra jira horofaa fi bishaanis. وإذا هي ليلة 21 من العشر الأواخر. Duba gartee riwaa Muslim, riwaa Bukhaariit yoo sanuu je halkan sun halkan 21ti jedhuba. الله أكبر، الله أكبر. Rabbi nu haa qunnamsiisu. Halkan 21ti jedhuba. اعتمادي يا إله الكون، عوني وغوثي، يا ملأ خلقي في Obboleeyyan islaamaa, riwaaya gartee Ibnu Cumar, Abdallah ibnu Cumar رضي الله عنه, nam lama saxaabaa ergamaa Rabbi irraa رضوان الله تعالى عليهم, Rabbi isaan irra haa jaalatu, saxaabaa ergamaa Rabbi irraa nam lama duba gartee halkan Leeylatul Qadrii arkam manaama keeysatti في السبع الأواخر, torban boodaa keeysatti jechu, guyyaa 27 arkan. فقال رسول الله صلى الله عليه وسلم, ergaa Rabbi عليه الصلاة والسلام maal jee? أرى رؤياكم قد تواطأت. والله nin arkaje. manaama keeysan ka wal qunnamte tahuudhaan arkaa jee ergaa Rabbi alayhi salaatu wassalaam. Fi sab'i al-awaakhir torban boodaa keeysatti jechuudha. Faman kaana mutaharriihaa falyataharrahaa fi sab'i al-awaakhir. Namni gartee isii Laylatul Qadrii kana barbaaduu fadhu haa gartee 17 keessa torban keessatti halaallatu jee 27 keessatti ergaa Rabbi alayhi salaatu wassalaam. Yaa nama gartee Laylatul Qadri barbaadu 27 keessaas hadiisa sahihaa jira jechuu kunoo duba. Hadiisa sahihaa jira. Du'a riwaa Bukhari Muslim. Aisha radiyallahu anha ergaa Rabbi alayhi salaatu wassalaam maal jee? تحروا ليلة القدر من العشر الأواخر من رمضان. رواية بخاريتي أبوها الكل ليلة القدر خنا برباددا خرنم بودا خيستي برباددا من رمضان رمضان را خرنم بودا خيس برباددا أجر ربي عليه الصلاة والسلام. أكسمت عائشة رضي الله عنها مالت قلت يا رسول الله يا إرقى ربي تنجين يا إرقى ربي يا إرقى ربي تنجين يتدب عائشة أرأيت إن علمت أي ليلة قدر ما أقول فيها أي ليلة ليلة القدر ما أقول فيها هل كان كمي ليلة القدر يوني في اللقان قبيخته مالين كيس جاء أجتين يتو عائشة يا نما قرتي وان جتو والربدو قولي جي اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عني اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عني. أكن جي رقم ربي عليه الصلاة والسلام يا ربي أترنا ما دبر جالت يا ربي خيرنا ما خطو جالت يا ربي رنا وختي أكن جي جي دبا دبا ربي عليه الصلاة والسلام تحروا ليلة القدر في العشر الأواخر دبا لا لدى هل كان ليلة القدر خنم بودا خيست لا لدى خنقرتي خيسافو في الوتر وتري خيس لا لدى راجر ربي عليه الصلاة والسلام. سنيفو إخوة الإسلام والإيمان وبليين كي هابر بادن خرنم كان خيستي هابر بادن رجع ربي عليه الصلاة والسلام أكن برباد أكن برباد دبا قرتي ربي سبحانه وتعالى ورا ربي كنا مسيس ربي نهاتاسدو دبا قرتي عالمي قرتي باتي تنرى نزول القرآن قرآنني بوي خرنم بودا خنا خيسبي خرنم بودا خنا خيسا وليلة القدر خيسبي دبا أكم ربي سبحانه وتعالى جو إنا أنزلناه في ليلة مباركة. الله أكبر الله أكبر والله نتنبو في القرآن خن هل كم برخاك أبو خيسا إنا كنا منذرين نتغرتي دينين وداف بونيجي ورغرتي دانغا ربي تركانفت دينين وداف ورغرتي أبو غرتي تولتو دلغتو جنة هنغمتشيسو دافي جنة هنغمتشيسو دافي بوفني جدوب. يقول الله سبحانه يقول الله سبحانه إنا أنزلناه في ليلة القدر. والله قرآن خنا نتنبوفني هل كان ليلة القدر خيس بوفني يا ربي سبحانه وتعالى ليلة القدر خيس بوفني قرنم بودا خنا خيس ليلة القدر خيس بوس وهي من أعظم فضائل العشر. قرآن خين يقوم بون والله رقد داغرته إيه الرقد داغرته نعمات الرأي أكسم باغرته قرنم بودا خون أكمله عالمك أباتشو رأي قرآن كيس بوس قرآن كيس بوفم قرآن دكان الراجر إفانو باس خراب بيكم سات خنو باس والله الراجر إفا إيجر إيمانا خنو باس وخنا كيس بوفم يجو دو أبلي ينكين جمدي يا أنا مؤمنا جمدي أبشر قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا أبو طلعولنا ربي تيب خنا ربي هجمدني ربي نور طلولو خنا ليلة القدر نوخنو عشر الأواخر نوخنو رمضان خنا نوخنو خنا جمدوا كم هو خير مما يجمعون خنقرتي وان نتولي كم نخنر خنات ورسني جالاجي دو ربي سبحانه وتعالى وان عشر الأواخر خبا قرتي ربي خبتي سر قرتي وان إسبيت شادف قدر ربي سبحانه وتعالى عبادان هل كان كان خيس الدلقمتو خير من 1000 شهر باتي قمت كرج الله أكبر الله أكبر. فالعبادة فيها خير عبادان كيس قوت بر نجالتي وأفضل نجالتي من العبادة عبادات قوت في 83 سنة أمتا قرتي سديتمي في سدير قرتي جالتي يا دبا دبا خون وان قرتي مالي ينان أمتا سديتمي في قرتي وان قرتي باتما سديتمي سدي في دبا قرتي باتي أفري وان دهاتو خنا جكي دبا قرتي أمرينا ما تكون رجالتي يقول الله سبحانه: إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. ربي سبحانه وتعالى الجدب المسير ربي سبحانه وتعالى قرآن خنا نبوف نجي حقا جلتم تقبروتا خي سجر خنقرتي ملكين ثاني خي سجر قرآن خنا خي بوف نجي هل كل ليلة القدر خي ست ربي سبحانه وتعالى هل كم برا خنا خي خي سبوف نجي دوبا قرتي خنا خي سبوف نجي مالتو سبيسي وال ليلة القدر انتات ليلة القدر خير من 1000 شهر ليلة القدر قرتي باتي هم تكرج على جي الله أكبر. تنزل الملائكة خنا ملائكة من ملائكة نبوتي جبريل اللين نبوة فيها بإذن ربهم هيما ربي سانيتين من كل أمر أمري وهندات نبايت أمتاك أبتني قبوانجي سلام سلام مجوداف نقام بوان هنگا قرتي فجرين باتو تيجي چودو يا نما قرتي تلسوم أبشر خي خي يا باغي يا باغي الخير أقبل يا نما خيري خيست فولدرة ديمتي يبتو أسلحات أسلحات ربي سيحامل كيسو دوبا رب أسلحات يا نما شري خيستي فولدرة ديما جرتو قبابت يا نما نمحمد يا نما ظلمي دليل يا نما نمميتو أقصر قبابت دوبا قرتي قويا خنا خيست تعلمي سيرا خنا خيستي وأمري وهندات دابا هي أتي مهونقاوا تاتوس أتي ملكاوا تاتوس قويا خنا خيستي الدابات رزق انت قاطرون تي همتو دليدمو ملكي دليدان خنا خيست الدادي صفا خيدو صفا خيدو قرتي خيري دامله هنجفتين دو وبلي سغي وبليتي دي يدو بنجفتين وان قرتي نما قجل شرا سوري الرمالي وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر. إرقى ربي عليه الصلاة والسلام مالجي إرقى ربي عليه الصلاة والسلام هل كان ليلة القدر باتينا كنا شنو رفاجرتي باتينا كنا جالتو شنو رفاجرتي يأتيكم رمضان رمضان ني شنو رفاجر رمضان ني كون قرتي باتي ربي سبحانه وتعالى قبروت تنسى إبا قرتي إبدجال ربي نقباس باتي قرتي ربي سبحانه عتق من النيران نيراني بالدرع نقال ربي سبحانه وتعالى باس باتين تونس نفتي جرتي يدبا باتين تنجي باتي تنا خيسجي هل كنتو جرج خير من 1000 شهر خنقرتي اغرتي خيري امت غرتي خم تكو رجالو جدبا خناتو جي خيسي جرج يدبا بلين كي باتي غرتي خم تكر خجالو خنا كيسي جرج عمري نما تكو خجالو يجدو سنيفدو عباد الله هججبان ها خيري تنسامن ها سامن بلين كي ربي سبحانه وتعالى رب نهامل كيسو خيري تنسامن شو كم ندوبا هنقدن دينيوت خيري قرتي قويا خنا خيسي جرتو هل كان كان خيسي جرتو سامن نورة تلك مدوبا إرجع ربي عليه الصلاة والسلام هل كان كان بر عبادان جراجة ورسات دميسا قاتلان دبرسا دوبا إرجع ربي عليه الصلاة والسلام قويانكو قويا واتك قويانكو قويا واتك سنيفو هل كان كان هاتي جبان ها خيري خيسان خيري إسي خيسي جرتو حسامن وان إسي خيسي جرتو حسامن ويا خنا خيس هل كان كان خيس ربي سبحانه وتعالى أنا ما فرارم وانا تدبر ستهم فيه ليلة هل كان تكو كيس جرج ليلة قرتي هل كان مالي باتيان كان خجال هونغا ويچون ينان نما قرتي هل كان سنبربادته ودون أركتين قرتي دبيجي دبا أبو ربي سبحانه وتعالى رب نها رزق وبلين كي رب نها رزق وجباتشو كم ندو وبلين كي جباتشو كم ربي سبحانه وتعالى رب نها رزق دبا دبا قرتي روان الدجاجر إرقى ربي عليه الصلاة والسلام إيه رواه الدو برباد الداجي برباد الدا قريق يسب برباد الداجي 23 ويا قرتي دي دمي تك 21 دي دمي تك دي دمي سدي دي دمي شن دي دمي ترب دي دمي سقل خنا خيس برباد الداجي حديث نهدي سيد برقم ربي عليه الصلاة والسلام التمسوها في العشر الأواخر في الوتر قريق يسب برباد الداجي ربي عليه الصلاة والسلام.